الشكر للاخوان اللي حضروا معنا، اللي لبوا النداء ديال فريق BBM باش يحضروا معنا في لا 3 ايديسيون موروكو باسكت 3. وجب الشكر لان كما كنعرفوا الاخوان مسافات بعيده و لي زوبليغاسيون بروفيسيونيل وفاميليال، والاخوان كيتحداو الظروف وكيحضروا باش يلبيو النداء ديال الاخوه وديال لا باسيون ديال الصداقه ديالنا. اذا شكرا جزيلا للحضور. الكونكور ان شاء الله غادي يكون لو سامدي، l'ouverture c'est à 7h du matin و la fermeture طبيعة الحال في غروب الشمس. اذا المسابقه غادي تكون من 7:30 حتى المغرب غيكون مع 7 ان شاء الله. لا كومبيتيسيون il faut présenter les 10 meilleures prises، 10 ديال لي بريز ديالكم، احسن 10 اسماك اللي صاريتو. جوائز ان شاء الله غادي يكونوا دو بروميي و سانكيام، من الاول الثاني الثالث والرابع والخامس عندهم جوائز. اي بي لو بوديوم عندنا 3 شيك كوم فو فويي قدامكم. Premier chèque c'est 3000 dirhams, chèque espèce. Et puis le deuxième عنده 2000 dirhams espèce. و le troisième عنده 1000 dirhams. Et puis aussi il y a les trophées. بالنسبة لليوم الأحد إن شاء الله عندنا مسابقة ديال بيج فيش. ارتأى الفريق ديال BBM هذا العام باش نديروا واحد جديد، وهو في عوض ما تكون عندنا سمكة واحدة، يعني كل واحد il va nous présenter أكبر سمكة، غادي نديروا لي 3 بلو غرو بواسون باش كنعطيو اكبر حظوظ للاخوان كاملين. باش راه يجيبنا لي 3 بلو غرو بريز فريمون غادي يكون يستاهل لو كادو اللي هو 1500 dirhams pour le premier, le deuxième عنده 1000 dirhams et le troisième عنده 500 dirhams. Ça c'est pour le concours, les prix. وكنجدد الشكر للجميع و جو باس لا بارول ا مسيو سيمو و بارلي كوتي ريغلوم. الله يخليكم. واحد الحاجه مهمه بزاف، لي بواسون كاملين اللي كيتشدوا خاصهم يتغلاشاو اون بوي دو فورم رابيدمون، ولا فيديو دار دون مانيير فيرتيكال كوم سا، يعني تحط لاطواز تحط لو بواسون وتصوروا دون مانيير فيرتيكال. بواسون يتحط مزيان، لا بوش ديالو واخا تكون فيرمي ولا اوفيرت، خاص غير لا ماشوار التحتانيه تقيس لو بو ديال لاطواز، ولا كو ديالو نورمال ماشي لا كو اللي مجموعه، ولا قاس غير واحد في لا كو الاكستريم اللي غيقيس هو اللي غيتحسب. هاد اللوغو اللي كاين هنا يبان، النمره راه غادي نديروها سي ازريد وغادي يحطها في واحد البلاصه بيان ديتيرميني باش هي كتبان في لا فيديو. لو بيشور فاش ياخذ ان بواسون غادي يحط لاطواز، غادي يقول لو نيميرو دو بواسون اللي شدو، باغ اكزومبل بواسون نيميرو 2، toise numéro 40, un poisson de 45 cm, ويقيد ساعة في لافيش. هذا لو مينيموم خاص يكون، زعما ما طلبناش بزاف.
الماء كي قلنا الماء شويه هابط النيفو ديال الماء ناقص شويه. اوكي باي باي. La couleur, le madame Abiy travaille. هذا ما داخلش دونك كنرجعو الماء سور بلاص. هذا حاجي ما داخلش نو ماي. الشمس كتبدا تطلع كيضربوا على لي كولور ان بو لي فلاشين شويه فيغ الكتريك جون بارفوا بوياد كاع لي كولور كيتبان شويه باسكو كتبان ليه شي حاجه ما كيفهمهاش ما كيعرفش كتكون فيها شي شويه ديال الصوت ضربه ولا الا كانت لاكتيفيتي فريمون واقفه بزاف. الا كانت واقفه بزاف كتستعمل لي لوغ اللي كيكونوا كيعوموا الفوق بحال لي بوبر لي كولور كيعوموا غير في الفوق ديال الماء كيكون البلاك باس كياكل على لي موش ولا كياكل على الحوت كيكون الفوق كيخرج شويه لي بيرج وكياكل عليهم هكاك. الوغ دابا بان لي شويه الريح بدا كي شويه خصني ندير واحد اللوغ اللي سميتو سبينر بيت. هاد السبينر بيت سي ان لوغ اللي كيتستعمل بزاف ملي كيبدا الريح. دونك على حسب لا كولور ديال الماء ان بو فونسي نحاولو نديرو شي كولور بيض فيه شي شويه ديال الفيولي ولا واي. هذا كولور هذه كولور اللي تخدم ان شاء الله. كاين هنايا فهاد البلاصه فين كنصيد كاين لي زيربي قدامي دونك خصني نستعمل ان لوغ اللي يقدر واخا يدوز وسط لي زيربي ما كيلصقش. دونك هذا فيه هاد لا سوبليس عنده هذا الراس ديالو هكا كيدوز فوق لي غبيي ما تيكروشيش تيبقى غادي. اون بلوس اللوغ اللي فيه شويه ديال فيه هاد لي باليت هنا فيه شويه ديال فيه صداع. بارفوا لو بلاك باس واخا ما يكونش باغي ياكل يقدر غير لو فيت انك كتبرزطو المره الاولى والثانيه والثالثه كترجعو ان بو ستريسي ونيرفو كيقدر يمشي لولور يعرفو غير يتلح عليه. حيت لو بلاك باس هاد لو بواسون هاد لو كارناسيي سان بواسون اللي عنده تيريتوار ديالو عنده ان تيريتوار وكيتحكم فيه. يعني اي حاجه جات كتبان له كتمثل ليه واحد لو دونجي وكيمشي غير يعرفها باغ كيوريزيتي غير ياتاكيها ويتلح عليها يعرف غير شنو واقع. دونك ماشي شويه الريح المشويه ان بو كما كنقولوا حنا ما تبولش. غادي نجربوا هاد اللوغ والله الله يجيب التيسير. سويتي مو بون شانس.
Ma première prise aujourd'hui, un beau poisson. Un beau poisson qui mesure. Voilà. Un beau poisson qui mesure 44. La Radis Gindoul, toise numéro 3. Et c'est la première prise. Et c'est du 44. Oui. 44 maintenant. Remise à l'eau. Je vais rapidement. Remettre à l'eau rapidement. Bah, je suis encore en retard. Il faut que je prenne au moins 10 poissons. Et là, il va falloir rattraper le retard à fond. Mais ça commence bien. Avec un poisson qui dépasse 35, ça commence bien. Alors il faut juste qu'on remette un petit peu. Qu'on se remette au travail. Et ça va finir par payer. Allez, à tout à l'heure. Salut Philippe. Très belle touche. Très belle touche. Je pense غيرجع لها. عندنا هنايا مسيو عادل هبه. الوغ الخدمه ديال السي عادل هو يدير الكونسلطاسيون ديال لي بريز، يشوف اشنو شديتي، واش درتي لور اللي تشد فيها لو بواسون وشحال من سنتيمتر في شاك بواسون. اوسي كيدير لا كونسلطاسيون ديال لي بيرمي دو بيش، واش واصل عليه لا دات ديشيونس ولا باقي. دونك سي اون كونسلطاسيون où il prend des photos. مرة كياخد des petites prises les compétiteurs, c'est plus agréable. نوجد لك les documents ديالي. Et là en attendant. C'est Adil, ça va? 4. Voilà le permis. Donc 2017-2018. C'est bon, donc on a dit un poisson, 35 cm. Je vais juste noter mon heure de passage. S'il vous plaît. Bon courage. Merci. Bonne chance pour la suite. Merci. Merci. مبروك. نشوفوا شحال فيه، واش فيه لا ماي ولا جيسبر يكون فيه. يبان فيه واحد 35. Alors c'est un poisson fait 34 cm. Ou la maille ديال le concours c'est 35 cm. Dommage. Les cansaïdos, c'est le black bass. C'est une espèce très vorace. Elle attaque tout. Elle grandit. Elle peut atteindre des tailles phénoménales. Et en Europe, malheureusement, et en Asie, aux États-Unis surtout. حيث هما عندهم لو نوكيل قبل منا. هما كيطلعوا حتى كيطلقوها. اللي عندهم ماشي ياكلها مي ان فيت يحطها ويطلقها. لا فيلوزوفي باش كتدخل المغرب تمشي كتمشي ما تقبلاتش في الاول
مي بوتيت ا بوتي الناس كتقبل. اليوم جينا باش نشاركوا في التخوازيام ايديسيون بلوتو في لا كاتريام ايديسيون ديال الموروكو باس ليغ اورغانيزي بار لا بي بي ام. اليوم هذا الصباح هذا درنا غير البيك باس. شكون اللي غيصيد فينا لو بلو غرو بواسون alors que البارح c'était une compétition ديال التوتال دي بواسون كيكون هو في لي زيربيي في وسط النهار يشيرش لي بروفوندور. Surtout quand il est grand de taille, il devient de plus en plus méfiant. Là, le Walid Lahmo, c'est un ex-pêcheur. Il faisait que ça, il faisait 400-500 km rien que pour pêcher. Et des fois, quand il y va, donc c'est le grand jour. La pêche c'est le grand jour, ça a toujours été le grand jour. Et au ملي كبرت وليت نقدر نمشي بوحدي je ne rate pas l'occasion. Alors d'abord on va changer de technique, là on نديرو un leurre dur. التكنيك ديالو دونك غندخلو سوفيزامون غير هاد لافار ديال هادي باش ما تبانش لاقطه. on va camoufler comme ça il est plus visible. نشوفو فين غادي يوصل كندخلو في هاد البلاصه اللي غادي يوصل هو. On a cette couleur du même. On a cette couleur. On remplace une grenouille. Là, c'est un mini lézard. Et si vous avez remarqué, on a toujours une petite couleur flashée à la fin pour l'énerver. Alors, soit il a faim, il va attaquer, soit on passe à côté de son territoire, il va quand même attaquer. Dès qu'il y a du vent, on change de technique carrément. Il n'y a plus de leurre souple. On passe au spinnerbait. Alors le spinnerbait c'est un leurre comme ça qui passe dans les herbiers. Il a l'hameçon à l'intérieur. Il passe dans les herbiers sans accrocher. Il y a différentes couleurs qu'on peut choisir pour lui offrir l'alevin qu'il veut. Et il y a aussi des spinnerbaits de surface qui font plus de bruit. Celui-là par exemple. Il a une palette. Alors en le ramenant, il y a la palette qui tourne et qui frappe en même temps. À chaque tour, elle touche là. Ça fait énormément de bruit, ça le dérange, il attaque. Faut juste, avant de valider, on voit déjà la release. Voilà.
passer second poisson, c'est bon pour la release. Bon, attends, il faut vérifier les points suivants. Donc déjà bouche sur 0 cm, la mâchoire inférieure, c'est bon. On fait la validation des trois poissons pour le concours Big Fish qui s'est déroulé aujourd'hui le dimanche 29 octobre. Donc pour valider les 3 prises, il faut voir les 3 vidéos avec un mot. C'est une empreinte audio qu'on fait dans la vidéo pour valider les vidéos du 29. Donc pour valider les vidéos, il faut insister sur 3 points essentiels. Sur les mensurations du poisson, qui soit vraiment exact. La longueur que nous donne le pêcheur, il faut la voir sur la vidéo. Il faut vérifier que c'est le pêcheur en question qui a pris le poisson et c'est mentionné par le nom dans la vidéo. Et puis le 3e point, c'est qu'il faut remettre le poisson dans son milieu naturel, dans de bonnes conditions, pour respecter les valeurs de la pêche sportive. L'équipe est constituée de membres de notre association, Black Bass Maroc, et puis le concurrent en question, M. Haj Mahal, qui est président de l'association Club No Kill Fishing. اللحظه اللي كيتسناها الجميع. السلام عليكم، كنرحب بكم اونكور اون فوا في ليفينمون ديال بي بي ام، واللي الحمد لله داز على كل ما يرام. كانوا لي بري بزاف. دابا اون فا انونسي الكومبيتيسيون الثانيه ديال البيك فيش. البيك فيش لا 3 بلاص عند سي زهير داوداني. الوغ الرتبه الثانيه حصل عليها السي يوسف قصابي، مبروك عليك. واللي غاد يقدم لي الجائزه سي محمد كريم. الفائز ديال هذه الدوره كان هو السي يوسف عمراني، 1500 نقطه. لا كومبيتيسيون ديال نهار السبت ديال بلاك باس ماروك. الجائزة ديال الرتبة الرابعة لسي يوسف عمراني، واللي غيستلم لي الجائزة هو العبد الضعيف سي محمد صافي. أنا سي يوسف، مرحبا. صافي بليزير. سي يوسف سملاني. مرات يا يوسف. لا صافي مزيان. وي tu as raison. خذ de l'événement ديال بلاك باس ماروك ام بي سي 3 اللي داخل في لو كادر ديال موروكو باس ليغ 4 ايطاب. سي شعيب النحال.
ماني ما تجام قاغوم ازول خاوم اللي زدين تدسي زدين تيفوت وكان اول حاجه اللي قلت فيتامين انتج المكون الاصل نص بحري. سي الحسين مرة نحتاج شخطة هنا تقداش وتنقص الصبار تخلطت اللي يعطيك الصحة تنمير تاكي صحتي البركه الجير كنيو دير هنا أكل يستهنى ربي تفارتا تمازيغ نون. مشاهدينا الكرام، يمكنكم متابعة برامج قناتكم تمازيغت بالروافد الثلاث للغة الأمازيغية: تمازيغت، خورت نرمبوز هوكي صنار، تريفيت، واحد نترمبوز هو جماعة، تشلحيت، نورت نرمبوز زوخ دار الجماعة. متابعة ممتعة نتمناها لكم مشاهدينا.